ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਜ਼ੈਨ, ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਸਾਰਾ ਯੂਟਿਊਬ ਚੈਨਲ ਦਿਹਾਤੀ ਮਾਹੌਲ ਤੇ। ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਸਾਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦੇਣ। ਸੋ ਤਾਂ ਵਾਲਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਮਜ਼ਾ ਸ਼ੁਰੂ ਵੀਡੀਓ। ਤੇ ਫਿਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਆਇਆ ਖਣੇ ਤਾਂ ਕੋਈ ਲਿਖਿਆ ਪਾਇਆ ਬੱਕਰੀਆਂ। ਚਾਚਾ ਇਕਬਾਲ ਸ਼ੇਖ ਚਰਨਾ ਖੜਾ। ਹਾਲ ਚਾਲ ਇਕਬਾਲ ਸ਼ੇਖ, ਕੀ ਹਾਲ ਹੈ? ਠੀਕ ਹੋ? ਫਿੱਟ ਪਏ ਹੋ? ਪਰ ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਬਲਾ ਮੈਂ ਕੀ ਚੋਂ? ਅੱਛਾ, ਉਹ ਤੇਰਾ ਬੰਦਾ ਬੁਲਾਉਂਦਾ, ਕਿਵੇਂ ਹਾਲ ਹੈ ਤੇਰੇ? ਠੀਕ ਠਾਕ ਹੋ? ਅਲਹਮਦੁਲਿਲਾ। اسلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹ پاڑ بکرے چنے کھڑے ہو؟ جی ہاں، ماشاءاللہ بھائی جان دیا بکرے، ماشاءاللہ دیکھ سکدے چاچا ہے۔ تے ویور اج تے اسا ولوگ انہاں تو سٹارٹ کیتے، لیکن تو کو دکھاونا اج کبڈی دا میچ ہے۔ کبڈی دا میچ ماشاءاللہ شروع تھیون والا، اوتھوں دور دیکھ سکدے عوام پہنچ چکی ہے۔ تا او ویور ہے پیا کھرل کبڈی کلب تے کلاسا کبڈی کلب دا میچ ہے پیا۔ ماشاءاللہ او جول کے تو کو میچ دا وزٹ کرنا ہے، کبڈی دا منہ دا میچ ہے پیا۔ تے جول کے تو کو میچ دا وزٹ کرنا ہے، چینل کو جلدی سبسکرائب کر دو۔ تے جول کے تک ہوں ماحول لکھے دے ون کے کبڈی دا، کیونکہ ہے کبڈی دا میں کیتا اج چاچا اقبال شیخ تو ولوگ سٹارٹ ہوا کہ پہلے میری ویڈیو ولوگ تے ہر حال وچ آننی۔ چلو میں پہلے تیرے شروع کرے سوں، باقی اگا ویورا کو کبڈی دا ماحول بعد دیکھے سوں۔ اندو سارے سہیل بھائی انہی کھڑے ہیں۔ سہیل بھائی کیا حال ہیں؟ اللہ دا کرم، ٹھیک ٹھاک ہو؟ آو جلوں کبڈی دیکھا۔ ہاں جلوں آو جلوں۔ ماشاءاللہ ویور، میں پہلے سہیل بھائی تے میں کبڈی دیکھا تے تکو کبڈی دا ماحول وزٹ کرنا پہلے۔ پہلی بار ماشاءاللہ کبڈی ماں تو ماحول لکھے دے پائے۔ پہلے ٹیم داخل تھی پی، انٹر تھی پی۔ ماشاء اللہ تک ویو چیک کر، میں ٹائم بک تھوڑا ہے تا تک مزید جڑا ہے اسی تو ماحول لکھے سوں۔ پر ماشاء اللہ تے تک لکھے پر رگو بھائی کو جکے سلام کرنا ہے، کیونکہ بہو بہو بڑا پلیئر تگڑا مکلے ٹینشن نہیں کرنی واقع ہے۔ ماشاء اللہ تم لوگ شروع تھے پر رگو بہو بہو بڑا پلیئر ہے۔ کیا بات جوان کرل کبڈی کلب انٹر تھی پی پہلے۔ شاباش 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 جوان شاباش ہاتھی مال بال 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 دیتی بال۔ چلو ٹیم داو پیچھے کے ماشاءاللہ کرو کبڈی کلب زندہ باد۔ چینل کو سبسکرائب کرو۔ ماشاءاللہ کرو کبڈی کلب انٹر کر چکے تھے، ہن کرنی کلاس را کبڈی کلب۔ ماشاءاللہ تا کھڑے انتظار 2 منٹ تک وی اور ہن آ ونے نا۔ شاباش جوان شاباش، ریڈی تھیو؟ شاباش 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 ویور، ایونی پہ کلاسرا کبڈی کلب، کرل کبڈی کلب، کلاسرا کبڈی کلب، تگڑا جوڑ تگڑا مقابلہ۔ پتہ لگ دے اج کیڑا میچ جیت دے میدان دے وچ۔ زندہ باد زندہ باد زندہ باد۔ عوامی کوڑ آ چکی ہے، انہاں کو دیکھن کیتے۔ شاباش شاباش جوان شاباش۔ کرل کبڈی کلب دے پہنچ چکے ہیں چار پلیئر، کلاسرا کبڈی کلب کو پکڑا کیتے جاپے۔ ماشاءاللہ لوگ شروع تھینا پے ماحول کلاس را کبڈی کلب دے چار جاپے۔ زندہ باد عوام ویور آ چکے نہ دیکھن۔ ماشاءاللہ کوڑا ماں ماں کڑی پلیئر میں پے کلاس را کبڈی کلب دا۔ شاباش جوان شاباش۔ اے وے پہنچ چکے ہن کلاس را کبڈی کلب دا۔ ہاں پھس گئے، یہ پھر پہلا پلیئر لگیا پھس۔ شاباش جان شاباش۔ یہ پھر گول کھرل کبڈی کلب دا، پہلا کھرل کبڈی کلب دا۔ زندہ باد گول کھرل کبڈی کلب دا۔ ہوں کلاس را کبڈی کلب دا۔ زندہ باد گول کھرل کبڈی کلب دا۔ تر گول کھرل کبڈی کلب دے کلاس را زیرو۔ یہ میچ والا پہنچ چکا کھرل کبڈی کلب دا۔ زندہ باد زندہ باد زندہ باد۔ کلاس را کبڈی کلب دا زندہ باد۔ یہ گول کلاس را کبڈی کلب دا زندہ باد۔
زندہ باد كبڈی کلب دا گول ور ماشاءاللہ تگڑا مقابلہ لات بچا کے نیو کے نیو کے شاباش جان شاباش کلاس را کبڈی کلب کر کبڈی کلب تگڑا مقابلہ سمی پیر کب کر اپنے پیر کب کر زندہ باد زندہ باد کوئی دا پون کھر کبڈی کلب دا روك يا كابتن تيم دا شان پمو شاباش پمو پے گا پے جا زندہ باد پمو کھیل پمو کھیل زندہ باد زندہ باد زندہ باد زندہ پمو زندہ شان شاباش کھرل کبڈی کلب دا بھی پوائنٹ دا پے ور زندہ باد شاباش جوان شاباش زندہ باد گھوم یار وچ وچ دبا لتا وچ دبا چک دے چھڑ دے مار اے مار سونا ویری گڈ شاباش بچے ہاں نا اے ورگو کھر کبڈی کلب دا کھر کبڈی کلب دا ماشاءاللہ لا شاباش شاباش جوان شاباش زندہ باد پمو جڑا پہلا گول کر گیا تگڑا زندہ باد ہن پھس گئے ہن پھس گئے زندہ باد لے گئے زندہ باد زندہ باد تھوڑا رہ گیا شاباش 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 جلدی کر تھوڑا ٹائم ہے یار ٹائم لے کے بھیا شاباش جان شاباش رولا کڑ دو بعد نمان شاباش چل اے رانا پہ ہن رک کے زندہ باد رک کے شاباش جان شاباش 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 زندہ باد کر لو کبڈی کلب پیچھے رہ کے دفاع اوے شاباش جان شاباش تکڑا مقابلہ ویئر
زندہ باد شاہ بھائی جوان شاہ بھائی تگڑا مقابلہ زندہ باد آلے ڈبل ٹچ ڈبل ٹچ کر رہا کبڈی کلب زندہ باد جوان ایور پہنچ گئے ہوں کلاس را کبڈی کلب دا شاہ ماجد شاہ بھائی نیو نیڑے ہو کلاؤ سیدھی جان بنائی ہوئی ہے دو پیچھے ہو دو اگاں ہو زندہ باد خبر پھر پہنچ چکا ہے سن کلاس را زندہ باد بال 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 زندہ باد شاہ بھائی تگڑا مقابلہ ویور دیکھ سکتے ہو ہمت مار ہمت مار ہمت مار ہمت مار چل چل نال زور چھوڑ دے جلے نال ونجے نال ونجے یار چھوڑنا نہیں چکر چھوڑنا کیا چھوڑنی ٹھیک ہے بس ویری گڈ ہاں ہاں ٹھیک ہے ٹھیک ہے بول لکھ دے بیٹا 13 10 ساری ٹیم دے 13 کلاس کبڈی کلب دے 10 تے انہاں کرل کبڈی کلب دے 13 اوپر اوے کتنے کتنے 10 ہو شاباش جوان شاباش ایبر عوام دیکھنے کے ماشاءاللہ بول لے گو اوے اسنا ایک بار لا پہنچدا پے کرل کبڈی کلب دا بابا زندہ باد ادھر شام تھی بھی مغرب بھی اذانہ بھی آ چکے ہیں ماشاء اللہ حال گیم شروع ہے زندہ باد کرل کبڈی کلب دا زندہ باد آپ ایس ایم کلاس کا صاحب ڈبل ٹچ ڈبل ٹچ زندہ باد بال ہے یار دیکھنا اب ہن ہاف ٹھیک ہے مما اوئے ہاف ٹھیک دے بعد جانا اوئے 3 دے 15 بابا جون اوئے 5 کیڈ کروں اے صلاح کر کے 5 3 5 مما دیکھ صاحب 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 جون بلا فلاوا تھا اے شہزادہ ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے بس پیچھے ٹھیک ہے زندہ باد شاہ بھائی جوان شاہ بھائی زندہ باد حملہور ٹھیک ہے چپلی ماری
شاباش جان شاباش تگڑا پلیئر تگڑا مقابلہ پورا پروٹوکول گن دے بھیا موقع جک ملے خالی باندر خالی ہاتھ نہ ونی جو با یو اج اج باندر نہ ونی پچھو اسے مجھے زندہ باد زندہ باد تے بہ بہنا ہوے لیکن تے سونا ماجے سونا پلے چل ٹھیک سونا پھر لا دا سونا جوان سونا جوان سونا بٹن ونے رہی چھانڈ دے بندے او نا بھائی سی سونا او ٹائم لے گئے بھیا مردا پندو مردا پندو اے نا مار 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 جھٹکے مار سمی لتا پھسایا کر مما پکڑ سمی صاحب سمی صاحب اے ٹائم مشرق دے گئے ٹائم دے کر موبائل کس کے ٹھیک ہے ابو زار لا ویری گڈ جان شہباز شہباز کھرل با مقابلہ شہباز کلاس را زندہ باد زندہ باد اللہ کا جان ہاتھ جی نیڑے ونجے چلے جی ونجے پچا اوتے جی ونجے صبح تو گئے چھوڑ ونجے اوئے پچا چھوڑ دے ٹائم دا لا زندہ باد اوئے کلاس دا صاحب سمے آ پے سمے بس ٹھیک ہے اوئے دانے دانے تے سمے تھجو لا تے اے ہاتھ نہ ونجے دانا پورا جفن جے کیوں نہ کو ابھی نہیں سی ابھی نہیں سی دانش ٹھیک ہے دانش اونتے کنے دے کنے دے لتا کا غلطا کا غلطا پھڑا لتا پھڑا لتا پھڑا سونا سونا جو دانش دانش اپ دے کان جان ونجے ہاتھ چھوٹ گیا چھوٹ گیا چھوٹ گیا چھوٹ گیا دانش کیپر کان کاٹ دانش او جو جے بس سارے واری نانا تھی جو تو پلیئر پریش کے بابا لا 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 بابا جان صاحب لتا بچا کے چل گئے اوئے یہ نیڑے کو گشا کھلا دو چین کی تکڑے نے سی بناو تو پچھا دو گھر ہمیں لاتا کھلا کر دے دے پائی نے ہمیں آدھے تو کیا چاہیے شاباش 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 پہلی بار مقابلہ تو دکھا دے پا مقابلہ جاری ہے تو ہن اندھیرا تھی کے صحیح ویڈیو نظر نہیں آندی پئی تے جڑا ویور ٹیم جیت سی او تو دکھے سوں بھی کیڑی ٹیم جیتی ہے فی الحال خالی کبڈی جاری ہے پہلی بار ماشاءاللہ میچ تھی چکا ہے تا ٹیم یہ نکل گئی ہیں اپنے اپنے کار تے تو میں سامنے آئی ماشاءاللہ کلاس را کبڈی کلب ون کر چکی ہے تقریبا انہاں دے ویور گول ان بھی تے کلاس را کبڈی دے کلب 23 گول ان تا ویور ماشاءاللہ ون کر چکی ہے تو اج دی تھی ولوگ تے کرنے پنا اگر ساری اج دی ویڈیو اچھی لگے سارے چینل کو ضرور سبسکرائب کرو سو انشاءاللہ ملسو صبح نئی ویڈیو نال تب تک کے لیے اللہ حافظ ٹھیک ہے ٹھیک ہے